Bonjour, donc on va corriger l'examen Mac 1 de la session principale 2020 pour PHEC SOUS. Donc, on va commencer par l'exercice numéro 1, partie 1. Donc, soit f de x est égal à racine de 1 plus x carré moins 1 sur x. Et déterminer le domaine de définition de f. Voilà. Donc là, on cherche à déterminer le domaine de définition de cette fonction. La fonction de base, on va essayer de déterminer son domaine de définition. une fonction LN. F de x. Voilà, donc on dit fonction f de x égale Racine de 1 plus x au carré plus x au carré plus x au carré moins 1 farge racine moins 1 divisé sur x. Qu'est-ce que je cherche? Question numéro 1. Domaine de définition de cette fonction. Le domaine de définition de f. Donc, la fonction est définie ici seulement ici. Et définie ici seulement ici. أول حاجة الفلوس راسين لازم يكون بوزيتيف 1 plus x au carré لازم هذا يكون supérieur égal à 0 et en plus لازم الدينوميناتور نتاعها يكون ديفيرون 0 et x لازم تكون ديفيرون de 0 نشوف هذا اسكو يسنول ولا هذا polynôme de second degré عندي ال a égale à 1 هيك ولا Oui. B égale à 1. و C égale à 1. كيفاش نعمل دلتا هي égale à B carré moins 4 A C باش تطلع 1 au carré moins 4 fois 1 fois 1 moins 4 fois 1 fois 1 باش تطلع 1 moins 4 باش تطلع égale à 1 moins 4 égale à moins 3 اللي هي نيجاتيف. وكي ناخذ اي فالور ما خدمناها هذيك قبل باش ناخذ بور اكس ايكال 0 هذه كلها قداش تعطينا ايكال معناها هذه معناها اذا كان نسميها باغ اكزومبل الهاش دو اكس هاش دو 0 باغ اكزومبل هذه نسميها هاش دو اكس الهاش دو 0 ايكال 1 اللي هي بوزيتيف مع الفونكسيون هذه كلها توجور بوزيتيف من غير ما نقعد نعملها في الديريفي نتاعها ونشوف السينيا دون تو لي كا شنو عندي هذه اللي توجور بوزيتيف دونك نجم نقول اللي 1 plus x au carré elle est strictement positive pour tout x appartenant à R. Donc في هذه ما عنديش مشكلة. والثانية الإكس نتاعي تكون ديفيرون دو 0. دو فيت دومين ديفينيسيون نتاعي شنو باش يكون؟ R privé de 0 est égal à R privé de 0 ولا R étoile. R étoile là. OK. Voilà donc هذا كيفاش نطلع الدومين دو ديفينيسيون. OK. Bien, question numéro 2. Donc, question numéro 2, je n'ai. Montrer que f est dérivable sur R étoile. Montrer que f est dérivable sur R étoile. Sur R étoile. Bien. Donc, كيفاش نجم نشوفها ديريفال ولا مش ديريفال؟ هو الساعة لازم نشوف الليميت نتاعها في البوان زيرو قبل ما نمشي للديريفابيليتي خاطر اني ما عنديش لنا
montrer que f est dérivable في الريتوال. شوف باش نشوفها ديريفابل ما نبقاش نحط ديفينيسيون تاع نفهم الحكايه. f est dérivable hein ça en zéro. هو قال لي dérivable en r étoile. Oui. ما قاليش dérivabilité في البوان زيرو. f est dérivable. Est-ce que là je نقولوا bon là automatiquement les dérivables sur son domaine de définition. Les dérivables. اي بوسكي مش كونتينيو مش مسيو ما نقولوا ديريفابل الا ما تبدا كونتينيو في ال Et f est contenu et dérivable sur son domaine de définition. ما قاليش اعمل étude de dérivabilité في البوان زيرو. défini. Et de fait automatiquement نجم نزيد لنا كلمه contenu. f est contenu et زدت الكلمه لنا est dérivable sur son domaine de définition. Et de fait شنو نجم نقول لنا conclusion تاعي f automatiquement est dérivable en zéro. لا en zéro ما نزلت ما عملتش l'étude en zéro. est dérivable sur son domaine de définition sur r est étoile اللي هو يمثل الدومين دو définition تاعنا. فهمنا مونتري كو f est dérivable sur r étoile. كان قال لي sur r وقت نقول f est dérivable sur r étoile étudions la dérivabilité au point zéro. فهمنا؟ لأن ما طلبش مني في الزيرو يمكن شي بعد on va essayer de voir. تو في deuxième question قال لي donner le développement limité de racine de 1 plus u à l'ordre de 3 de 0. Donc هو لنا elle me demande d'avoir le développement limité تاع racine développement limité تاع racine de 1 plus u هيك ولا؟ oui. Donc لازم عندي زوج حاجات يعني باش نطلع développement limité. الفوازيناج الفوازيناج اللي هو 2 0 والأوردر نتاعي اللي هو آخر دوغري في البولينوم الأوردر إيغالاتور. فهمنا توا؟ فما اللي كان إذا كان أنت حفظتها ديريكت نجم نقول مثلا إذا كان يعني بوزيبوزون حافظها هذه راسين دو 1 بلس U تبعني مليح يمات. هو قال لك دوني نجم نكون حافظها يعني est égal à 1 plus n demi de U moins 1 sur 8 U au carré plus 1 sur 16 تنثبت من هذه الأخرانية اسكو صحيحة ولا U à la puissance 3 plus θ U à la puissance 3 U à la puissance 3 معناتها هذه نبدا حافظها اللي هي en fait 1 plus U à la puissance 1 demi الفورمول نتاعها 1 plus U à la puissance 1 demi. إذا كان معناتها نطبق وكهو. فوالا نطبق الفورمول. سيبوزون كان أني مانيش حافظ الفورمول نحب نطلعها ديريكتومون. دونك شنو اللي سيبوزون إذا كان عندي القاعدة حاضرة نجي ديريكتومون سوفي دو رومبلاسي. فهمنا؟ هكا. ومن بعد نعمل هكا. ومن بعد نعمل هيك. فهمنا؟ باهي توا سيبوزون اني ما عنديش الفورمول توا بالزهر هكا جينا حافظينها. باهي سيبوزون اني ما نعرفش الفورمول دونك لنا شنو باش نعمل؟ باش نعمل راسين دو 1 بلس U دونك قلنا est égal à 1 plus U à la puissance 1 demi. Ben. عبارة
عباره اني عندي 1 بلس او على بوسونس الفا الفورمول جوست باش نكتبها لوطا جوست نعوض وكا دونك اذا كان اني عندي فورمول ديفلوبمون ليميتي 1 plus u à la puissance alpha est égal à quoi? Égal à 1 plus alpha u. Maintenant, change-toi les éléments. C'est égal à 1 alpha 1 demi plus 1 demi de u. Hein? Alpha, là, alpha بال 1 demi. أي ألفا est égal à 1 plus alpha fois alpha moins 1 u au carré sur 2 factoriel. Plus non, voilà. Plus alpha, il y a 1 demi fois 1 demi moins 1. Moins 1 demi, voilà. moins 1 demi. Ouais. Fois هذه باش تعطي 1 demi. وهذه 1 sur 2 هذه. U au carré. Au carré. معناها هذوما كي نضربهم في بعضهم هذا الكل باش يعطيونا moins 1 sur 8. هكا عندي moins 1 sur 8. واضح؟ D'accord. نكمل الفورمول تاع حاجتي بالوردر 3 انا. اسمعني. بلوس الفا موان 1 الفا موان 2 ها كل مره نزيد دوغري يعني. نزيدو اي. U على بوسونس 3 sur 3 فاكتور بلوس تيتا يوتر 3 معناها اذا كان باش نكمل نكتب كملت الفورمول لنا ترى تبعني لنا بلوس الفا هي 1 demi alpha moins 1 moins 1 2 moins 1 demi هيك ولا و alpha moins 2 هي 1 demi moins 2 معناها 1 demi moins 4 demi باش تعطينا moins 3 2 moins 3 2 demi ولنا 1 sur 3 factoriel معناها عندي fois 1 sur 6 1 sur 3 fois 2 معناها 1 sur 6 u à la puissance 3 plus θ u 3 معناها لنا اسمعني باش نحاول نعمل سامبليفيكاسيون هذه موان وهذه موان تولي بلوس ولا؟ باهي وعندي لنا 3 تتنحى هذه جو لا سامبليفي ولنا 6 هذه جو لا سامبليفي تقعد 2 شو ولات عندي 1 sur 2 fois 1 sur 2 هذه تنحات 3 قعدت لي 1 sur 2 fois 1 sur 2 2 fois 2 fois 2 fois 2 4 مرات قداش؟ تعطينا؟ 2 في 2 في 2 في 2 4 مرات صحيح وعندي سيني بلوس معناها بلوس 1 على بيسونس 16 معناها هذه الكل باش تعطينا قداش؟ 1 sur 16 اللي هي البارتي هذه سي بون هكا؟ وي كيك هاني طلعت اسمعني لو كان جي عندي راسين تروازيام لنا 1 plus u تولي 1 plus u على بيسونس انتيير إذا كان راسين دوردر 3 ما فما راسين كاري عندنا 1 plus u على بيسونس 1 demi وراسين تروازيام تولي عندي 1 plus u على بيسونس 1 sur 3 عاش نقسم sur 2 ونعوض البويسونس بال 1 sur 3 1 sur 3 فهمنا راسين كاتريام تولي 1 sur 4 1 sur 4 فوالا جوست هذيك خاطر راسين كاري هي راسين كاري تولي 1 sur 2 خاطر الكاري هو 2 واضح ايمانا نقول لنا قال لك دوني الديفلوبمون قال لك جوست تعطي الفورمول وبروفي كو لو ديفلوبمون ليميتي دو اف à l'ordre 2 au voisinage de 0 s'écrit اللي هو هذا 1 demi plus 3 sur 8x moins 3 sur 16x carré معناها احنا كيس كون شيرش ابروفي لنا في الكيستيون هذه نشيرش ابروفي لي ديفلوبمون ليميتي نتاعي في الكاتريام كيستيون لنا
Et maintenant, تعطيني الفونكسيون f de x. Égale f de x. إيه f de x شنو هي؟ est égal. Racine de 1 plus x plus x au carré. صحيت plus x Plus x au plus carré. x au carré. أي صحيتك. Moins 1 sur x. Moins 1 divisé le tout sur x. معناها هو لوجيكمون باش نلقى ديفلوبمون ليميتي نتاع هذه لازم نشوف ديفلوبمون نتاع الراسين هذه صح ونقص منها 1 ونقسم sur x. باهي ولوجيكمون ايمان ديما لي فونكسيون هذوما الفوقاني لازمك تلقى ديفلوبمون ليميتي وقت اللي الان ايكال 3 دور دو 3 الفوق علاش خاطر انت باش تقسم sur x باش تعمل سمبليفيكاسيون بار x من الفوق واللوطر Donc, صحيتك sur x معناها في الاخر باش يقعد لك ان ديفلوبمون ليميتي دور 2 d'ordre 2. معناها لازمني نطلع ديفلوبمون ليميتي نتاع الفوقاني دور 3 ونقسمو sur x بيان سور كي نجم نحط x en facteur وبيان سور وقتها ديريكتومون on trouve le développement limité d'ordre 2 شو معناتها كان على ordre 3 نعمل développement limité à ordre 4. صحيت فوالا كي تقسم على الاكس اي داكور معناها هذاك علاش هو اي فوالا احنا qu'est-ce qu'on cherche à trouver qu'est-ce qu'on cherche trouvons que quoi le développement limité de f à l'ordre 2 de f à l'ordre 2 au voisinage de 0. Ou bien sûr le voisinage de 0. Voisinage de 0. F de x égale à quoi 1 demi plus 3 sur Ah égale à 1 demi ah. Plus 3 sur 8x. Plus 3 sur 8x. Ah. Moins 3 sur 16x au carré. Moins 3 sur 16x au carré. Plus OX au carré. C'est pas x au carré لا x au carré. هو الساعة هات نبداو بالفوقاني الراسين دو 1 en fait هو راسين دو 1 plus x carré باش نلوجو ديفلوبمون ليميتي تاع شنو باش نبداو الساعة دو راسين دو 1 plus x au carré à l'ordre قداش إيمان؟ À l'ordre 3. À l'ordre 3 ou bien sûr voisinage de 0 هات احنا باش نذكاو شويه هات نعملوا شونجمون دو فاريابل ما هذه نسميوها دوما يو ولا on pose quoi on pose u de x égale à quoi égale à x plus x au carré. Donc, automatiquement, x tend vers 0. Le u de x, elle va tendre vers 0. صحيح ولا؟ Oui. Donc, نجم نطبق les formules usuelles au voisinage de 0. الفورمule اللي قال لي طلعها بكري. Je peux l'appliquer. Hein? شو اللي عندي en fait هذه؟ معناها en fait racine de 1 plus x au carré. اسمعني هي racine de 1 plus e. Racine de 1 plus e. Donc نجم نحط لها الفورمule directement égal à 1 oui. plus 1 demi de e moins 1 sur 8 e au carré plus 1 sur 16. 1 sur 16. e à la puissance de 3. B plus θ u3. توا لو كان نجي نعوض الاو بالكريتور نتاعها تمام وي نجي للفورمول هذه هي بيدها شنو تولي عندي تولي 1 plus 1 demi de quoi de x
plus 1 demi de x carré, hein? Ah, demi de x au carré, t'as qu'un وزعتها فرض مالها 1 demi. C'est شرط. شرط معناته. Moins 1 sur 8, non? Moins 1 sur 8. اسمعني. X. x plus x au carré. Le tout au carré. Au carré. Plus. باش نكتبهم بعد لي تو كي نديفلوبي نفهم الحكايه. Plus 1 sur 16 x plus x au carré à la puissance de plus θ مش مشكلة de x carré لنا ما صارش x θ de x à la puissance 3 باهي معناها لنا شو عملنا بالضبط تحت عوضنا جوست الاو بالاكسبرسيون تاعها عوضنا الاو بالاكسبرسيون تاعها شو توا لنا او كو جيساي دو باش نديفلوبي بشوي بشوي توا هذه مش a plus b au carré هذه معناها هذه ريالمون مش x au carré a au carré plus 2ab plus 2 fois x carré معناها plus 2x à la puissance 3 plus b au carré هي x à la puissance 4 ما حاجتيش بها صحيح ولا؟ وي وهذه ما كي باش نديفلوبيها كان تجرب ديفلوبيها حتى تستعمل فورمول ريماركاب تلقى كان x à la puissance 3 هكا هي كل ما نمشي ناخذها خاطر كلهم دي بويسونس باش يفوتوا لا 3 فوالا a plus b à la puissance 3 بس انا حنثبت اسكو a carré à la puissance 3 plus b là moins a carré كلهم باش يفوتوا هي فوالا تنجم تتبعها بشويه باش تلقى كلهم باش يفوتوا باش تقعد لي كان اكس على بسونس 3 دونك لنا شنو تولي عندي ليتيغال اللي هي شنو هي ليتيغال تو لنا عندي راسين دو 1 بلس اكس بلس اكس او كاري صحيح ولا؟ فوالا هيك Voilà. 1 plus 1 demi de x plus 1 demi x au carré. معظم x carré plus 2x à la puissance 3 معناها بتولي moins 1 sur 8 x carré. Moins 1 sur 8 x au carré. 1 sur 8 x au carré. وكيف moins 1 sur 8 باش نكمل ننشرها لنا باش ننشرها على 2 x à la puissance 3 باش نعمل simplification par 2 معناها باش تعطينا moins 1 sur 4 كيك ولا؟ وي x à la puissance 3 صحيح إيمانة؟ وي فهمتها plus 1 sur 16 x à la puissance 3 plus 1 sur 16 x à la puissance 3 plus θ x 3 باهي اسمعني كي نجيب الان منه هذا الان نجيبه منه شنو تولي عندي؟ تولي راسين دو 1 بلس اكس بلس اكس au carré moins 1 égal باهي ترى شوف لي اللي فيهم اكس وحدها معناها فما كان هادي فيه اكس اي كاين هاي باش تولي ان دومي دو اكس اللي فيهم اكس كاري 1 sur 2 moins 1 sur 8 معناتها 2 sur 2 هذه باش تعطي moins 1 sur 8 1 sur 8 4 sur 8 عاد 4 sur 8 moins 1 sur 8 4 sur 8 اي moins 1 هذه 4 sur 8 moins 1 sur 8 قداش تعطينا 3 sur 8 معناها شنو باش تولي لنا بلس 3 sur 8 x au carré
au carré. توا جمعنا فيهم x على بسونس 3. ما هو عندي moins 1 sur 4 لنا وعندي 1 sur 16 مقام مشترك قداش بين 4 و 16؟ essaye. هاي صحيت قالي شو تولي؟ تولي 5 sur 6. moins 4 sur 16 plus 1 sur 16 قداش؟ Moins 3 sur 7. فوالا تعطينا moins 3 sur 16 x à la puissance de 3 plus θ de x à la puissance de 3. باهي est égal نجم نحط x en facteur là. Facteur de quoi? 1 demi. Hein? Plus 3 sur 8. 8x. X. Hein? Moins 3 sur 16 x au carré. Plus θ x au carré. Hein? خرجت x en facteur. شنو هي هذه؟ En fait هي racine de 1 plus x au carré. Hein? Moins 1. باهي اسمعني كي نقسم الكل sur x تاو باش تعطيني f de x. معناها f de x égale à quoi? Égale racine de 1 plus x plus x au carré. هكا ولا؟ Oui. moins 1 sur x. تو هذيك باش نقسمها sur x باش تصير simplification par x. ها؟ شنو باش يقعد لي في الاخر؟ 1 sur 2. صحيت واضحه من غير ما نعاود نكتبها معناها. أيوه. Donc égal à quoi? 1 Égal à 1 sur 2 plus 3 sur 8 x moins 3 sur 16 x au carré plus θ de x au carré. Ok, c'est la fonction que je cherche à déterminer. Est-ce qu'il y a une autre fonction qui peut montrer que نفس fonction أي نفس الفونكسيون سميناها. que j'arrive à démontrer اللي développons les métiers par fonction تاعي. Juste لأن l'astuce اللي يلزمني نخرج x son facteur. نخرج x son facteur و je fais la simplification. Donc هاكا لنا طلعنا le développement limité de cette fonction. Voilà. بعد قال لي montrer que f est prolongeable par continuité en 0. Soit G son prolongement par continuité. لأن donc إذا كان باش نحكي على prolongement par continuité. prolongeable par continuité. لأن شنو باش نقول؟ لازمني باش نحكي على prolongement par continuité لازمني نكالكل الليميت في البوان زيرو صح هيك ولا؟ Donc là, j'ai besoin de calculer limite sur le point 0. Donc là, نشوف f et نكتبوا الفورمول صح باش نفكروا de quoi il s'agit. Et pro prolongeable par continuité. Si seulement si وقتاش هذاك وقت اللي نجي نعمل الليميت de quoi de f de x وقت x est égal à ton vers par exemple x0 مثلا vers 0 هذه نلقاها une limite L c'est une limite finie اللي هي باش نسميها G2 0. Et donc, je comprends f est prolongeable par continuité. Si la limite elle existe, elle est prolongeable par une fonction. En 0, monsieur Khalou. Ah, en 0. Mais je ne peux pas en 0. يعني tu as juste عطيتك formule في le point 0. Mais tu تحط لنا في le point x0 quelconque. Par une fonction g اللي هي تاخذ f de x. نتفكر مرة فاتت خدمناها تاخذ f de x si x
différent de 0 وتاخذ ليميت لقيناها L si x est égal à 0 égal à 0 ها واضح البرونجمون بار كونتينيتي Oui. وقت اللي ما يعطينيش الاف في البوان 0 وقت نولي نحكي على prolongement par continuité. Maintenant, ce que je dois faire, donc, لازمني نكالكل limite de quoi? De f de x. بصير بربي سامحني معناتها كي نلقاو الليميت فيني معناتها الاف اي برولونجابل كان لقيناها Infini ماهيش prolongeable. ماهيش برولونجابل. Voilà. نحكي على prolongement par continuité كان كتب عندي une limite finie. Donc là, je vais faire limite de f de x pour que x tend vers شنو ولا tend vers z vers 0. Donc il y a limite de quoi هات نعوض. Racine de 1 plus x plus x au carré 1 moins 1 sur x. Pour que x tend vers z vers 0. الفوقاني ضارب باش تعطيني 1 moins 1 باش تعطينا 0 0 sur 0 c'est une forme indéterminée indéterminée mais انا ريالمون باش نعمل ترانسفورماسيون للفونكسيون تاعي هذه دونك اني نجم نعمل لنا f de x égal اسمعني هو لنا يا نجم نستعمل الكونجوغي ايش معناها؟ انا نجم معناتها نضربوا في راسين دو 1 بلس اكس بلس صحيح تكتب لي راسين دو 1 بلس اكس بلس اكس كاري موان 1 ونضرب في العكس نتاعها في راسين دو 1 بلس اكس بلس اكس au carré بلس 1 وهذا الكل ديفيزي سور x fois 1 بلس اكس fois 1 بلس fois راسين عادة racine de 1 plus x x au carré ولنا plus 1 racine لنا حتى 1 égal ما هو هذه a moins b fois a plus b مع الفوقانية باش تعطيني 1 plus x au carré نحى راسين a au carré moins b au carré moins 1 معناها صحيح ولا؟ Oui. Sur quoi? Sur x fois racine de 1 plus x carré plus 1. Moi, on a une simplification par 1. Oui. Là, je me prends x en facteur. Je simplifie par x. Je me choque les mains. x 1 plus x. Ah, donc f de x, là, je me choque. Je me choque les mains. Donc là, je vais dire f de x est égal à 1 plus x sur x l'autre ما تنحات ولا؟ Oui. Sur racine de 1 plus x plus x au carré plus 1. C'est bon? معناها اني كي حاجتي بالليميت نتاع الفونكسيون معناها ريالمون ليميت نتاع الاف دو اكس وقت اللي الاكس تون فير 0 هي الليميت نتاع هذه هي الليميت دو كوا دو 1 بلس اكس ديفيزي سور راسين دو 1 بلس اكس بلس اكس au carré plus 1. كنعوض بالزيرو 1 sur 2. تعطينا 1 demi صحيح هذه l'une des méthodes اللي نجم نخرج بها الديفلوبمون نخرج منها بلوتو لي ليميت نتاعها دونك هذه تيجال 1 demi اللي اني هذه باش نسميها سو ليميت فيني باش نسميها جي دو 0
باش بعد نعمل prolongement. في الدوزيام ميثود deuxième méthode نجم نعمل الليميت اسمعني الليميت تاع اف دو اكس وقت اللي الاكس تون فير زد هي بيدها الليميت تاع سون ديفلوبمون ليميتي ديفلوبمون ليميتي دو اف دو اكس وعندنا ديفلوبمون ليميتي نتاع اف دو اكس صحيح ولا؟ وقت اللي اكس تون فير زد فير زيرو اللي هي قداش لقيناها بكري؟ لقيناها تيجي ان الو باهي شنو قلنا؟ قلنا هي الليميت تاع الاف دو اكس هي بيدها الليميت نتاع الديفلوبمون ليميتي نتاعها هاي جي دي او احنا لا لا قلت لك دوزيام ميثود بمشكلة كروم من البارتاج ديكرون خرج باهي لحظه برك ايمان معايا ما في ناس ما فيك مسيو نفس في الكروم خاطر باهي انا باش نعمل بارتاج ترى شوف طلعت ديجا قالت اي وي سافا باهي شنو عندنا لنا تو؟ قلنا ما عندوش ديفلوبمون ليميتي في انا اوردر لا اللي لقيته ديفلوبمون ليميتي اللي طلعته اني ديجا فهمت شنو نقصد مواني احنا ديجا on a déjà trouvé un développement limité اللي قال لي بروفي كو تتفكروا عطاهو لي دونك دي قال لك كوا ليميت دو كوا داك الان دومي بلس قداش 3 sur 8 3 sur 8 x 3 sur 8 x موان تقريبا 3 sur 16 حاجه كيكا x carré plus θ le x carré. Donc, قلت لي x attend vers 0 vers 0. Bien sûr, هذا كله باش يكون زيروات هذا 0 وهذا 0 وهذه بطبيعتها تيتا ليميت نتاعها يقال 0. دونك في الاخر باش نقعد يقال 1 2 1 2 ريت الزوز يوصلوا يعني كي اذا كان عندي ديفلوبمون ليميتي حاضر جي با بوزوان باش نستعمل كونجوغي حبيت نقول لك الفونكسيون هذيك نجم نخدموها بالكونجوغي. دونك هكا طلعت الليميت نتاعي في البوان 0 دو موني نلوج على البرون تقول لي مونتري كي اف باغ اكزومبل اي برولونجابل باغ كونتينيتي معناتها في نومبر اخر 3 ولا 4 ولا حكايه هكا بيان سور بيان سور اما احنا بيسكو عندنا لي فورم يوزويل وفوازناج دو زيرو اكثر لي كيستيون ديما يجيو في البوان 0 خاطر عندي لي فورمول يوزويل حاضرين هلا هما نخدموا بار شونجمون دو فاريابل كيما خدمنا فوازناج دو 1 كنت تتفكر وقت نعمل شونجمون دو فاريابل باش نرجع ديما الفوازناج دو زي فوازناج دو زيرو دو جي نتاعي قال كوا جي دو اكس اللي هي البرونجمون بار كونتينيتي قال كوا تاخذ اف دو اكس هي قال اف دو اكس اللي هي تيقال كوا تيقال راسين دو 1 plus x carré هذه كلها moins 1 sur x وقتاش si x appartient à ال r étoile صحيح ولا؟ وتاخذ ان دومي si x égale à 0 ما نعرفش شنو الفرق بين الاف دو اكس وجي دو اكس جوست جبت الليميت في البوان زيرو هذاك شنو تسمى برولونجمون بار كونتينيتي يعني داكور فهمنا في الكونسيبت ولا ما فهمناش دونك كيك j'arrive à trouver le prolongement par continuité de cette fonction bon بعدين قال لي j'ai explicité g et calculé g' de x pour tout x appartenant à R. اللي كي جي بريم ولا جي موان 1 جي بريم ديك جي بريم explicité g et calculé g' de x
شو معناها اكسبليسيتيزي جي؟ ما عرفتش تطلع جي. هي اكسبليسيتي هو جي جينيرالمون ديما نلوجوا على الفونكسيون ريسيبروك نتاعنا نلوجوا على جي موان زان اكسبليسيتي جي نلوج لنا على جي موان زان اعطيني en fait جي دو اكس العاديه هذه هي جي دو اكس تيجي à quoi وعملنا لها بكري الكونجوغي لقيناها ايجال à quoi بكري كي عملنا الكونجوغي نتاعنا كان 1 بلس اكس معناتها في الاخر شنو لقينا كي عملنا 1 سامبليفيكاسيون بلس اكس sur racine de 1 plus x plus x au carré plus 1. باهي خليها دونك هذه الاكسبليسيتي الجي موان زان خليتها نخدمو اعطيني توا باش نعمل جي بريم نرجع لها الاكسبليسيتي جي جي دو اكس ايجال à quoi Donc, là, g de x, il y a racine de quoi en fait? Racine de 1 plus x plus x au carré, et voilà, moins 1 sur x. Et en fait, équivalent à peu près, le développement hermétien تاعها اللي هو égal à quoi? هو 1 demi plus 3 sur 8x plus 3 sur 8x moins 3 sur 3 sur 16 moins 3 sur 16 x au carré plus θ de x au carré هيك va. هذا هي développement limité نتاع الفونكسيون تاع donc إذا كان je cherche à calculer la dérivée نتاع الفونكسيون هذه حتى نخدم بالعادي مع f sur g je prime de x égale à quoi باش نعمل ديريفي ما باش نعمل f sur g لوطانية باش نحطها au carré ça وبعد باش نديريفي الفوقانية راسين دو 1 plus x au carré moins 1 هذه باش نعملها ديريفي نتاعها فوا x صحيح ولا بلس x نديريفيها فوا راسين دو 1 plus x plus x au carré هذه moins 1 égal كيبدا عندي راسين هو ريالمون كيبدا عندي راسين دو u الفورمولا racine de u est égal à u prime sur 2 racines de u. u prime sur 2 racines de u. معناها هذه الفورمولا هذه بكلها شنو باش تعطي؟ باش تعطينا باش تعطينا u prime اش معناها؟ باش نديريفي اللي في وسط الراسين ما هذه الان باش تتنحى ان ترم دو ديريفي. هذه بتتنحى باش تقعد لي كان راسين دو 1 باش نعمل ديريفي نتاع راسين دو او سامحني. لا ديريفي دو راسين دو او هي او بريم سور دو راسين دو او. انت ما باش تعمل ديريفي نتاع راسين دو 1 بلس اكس كاري. هاي شنو هو الديريفي نتاعها؟ باش نكتبها لنا مو او بريم اكس انت باش تعطينا 1 بلس 2 اكس فوق او بريم تعطينا 1 بلس 2 اكس هذا خاطر فوق sur quoi sur 2 racines de u sur 2 racines de 1
plus x plus x plus carré. x au carré. Voilà. هذا الكل باش نضربه فوا x. هذا. Plus quoi? Plus x qui est dérivé تعطينا 1. Donc, plus quoi? Plus racine de 1 plus x plus x au carré. هذا كله moins 1. فهمنا؟ sur x au carré. x au carré. Donc هكا جاتني فونكسيون بلوز او موان هكا. نجم نزيد نديفلوبي واحد المقامات مش مشكل. خل تقعد توا جي بريم دو اكس هيك. فهمنا؟ لو كان اني باش نعمل جي بريم دو اكس هي الديريفي نتاع ديفلوبمون ليميتي. ديفلوبمون ليميتي نتاع جي دو اكس. اسكو جي لو دروا؟ ما هذاك يصلح كان في الفوازناج دو زيرو. دونك ما نجمش ما عنديش الحق جوتيليز ديفلوبمون ليميتي في الديري. دونك خل تقعد فونكسيون تاع جي بريم دو اكس هي هيك. ومن بعد قال لي كالكولي جي بريم دو زيرو. جي بريم دو زيرو. ça revient à faire quoi là؟ باش نرجع. هات حاجتي بجي بريم دو زيرو ايكال كوا. كي نعوض لنا بزيرو ما عندي 2 ولا نعوض بزيرو 1 sur 2. 1 sur 2 نضرب لنا فوا زيرو باش تعطي زيرو. ولا زيرو موان زيرو باش تعطينا زيرو. دونك باش تعطينا زيرو سور زيرو سي اون forme indéterminée. Ça fait 1 demi sur 0, monsieur. Constant sur 0, infini. لأن مولو تاني زيرو ولا؟ أي زيرو. والفوق شنو باش تعطينا؟ عندنا 1 موان 1 زيرو ولنا زيرو فوا سيت كونتيتي تعطي زيرو. 0 ديجا هيك. باش تطلع 0 سور 0 سي اون فورم ديتيرميني. اور هو حاجته باش حاجته كالكولي جي بريم دو اكس. حاجته بجي بريم دو زيرو. جي بريم دو زيرو دونك لازمني جو دوا ترانسفورمي معناها الفونكسيون تاعي جي. جي بريم دو زيرو. من غير ما نقعد نعمل اللي لنا هو اون فيت الديفلوبمون ليميتي هذايا جو شيرش اني نعرف جي دو اكس في الديفلوبمون ليميتي ايكال كوا؟ ايكال ان دومي بلس كوا 3 sur 8 x moins 3 sur 16 x au carré plus θ de x au carré. هذا في الفوازناج دو زيرو. اسمع تو لو كان نكتب الفورمول جينيرال نتاع ديفلوبمون ليميتي. فورمول جينيرال هي الفورمول اللي خرجنا منها باش طلعنا تايلور يونغ. هذه تيجال كوا؟ تيجال جي دو زيرو. اول فورمول تحط في الشابيتر تاع ديفلوبمون ليميتي بلس جي بريم دو زيرو اكس sur 1 factoriel plus g second de 0 x au carré sur 2 factoriel plus θ de x au carré. اوكي تعرف الفورمول هذه نتاع؟ لا ما فهمتش.
هي فورمول جينيرال ما نجم نطلع بها نابورت كال ديفلوبمون ليميتي نتاع اي فونكسيون. دونك هذه تسمى هذه شنو تسمى الفورمول جينيرال évidemment c'est هذه دونك هي الفورمول de Taylor-Young. Pas n'importe quelle fonction, hein, de g de x, bien sûr, il faut le voisinage de z de 0, hein, ou pour n égale à 2. Est-ce que moi, اللي هذوما قد بعض وانا حاجتي بجي بريم دو 0 يعني ولا هذه وهذه قد بعضهم صحيح ولا؟ مو عندنا جي دو 0 est égal à 1 demi هاني جي دو 0 est égal à 1 demi هذه ديجا طلعناها. نجم هذوما نحطهم قد بعضهم ما جي بريم دو 0 x sur 1 factoriel ها نجم نحط جي بريم دو 0 x est égal à quoi? est égal à 3 sur 8 x. نجم نعمل simplification par نجم نعمل simplification par x. ما عنديش الحق ما عندي الحق عندي x على اليمين وعلى اليسار je peux simplifier et du fait لنا donc g' de 0 égale à combien? هذوما حطيتهم قد بعضهم ولا ايمان؟ Oui, معناتها g prime du 0 est égal à 3 sur 8. Voilà. طلعتها من développement limité. G prime de 0 est égal à 3 sur 8. بعد تاعك الفورمه ديترميني الفوقانيه نتاع الفونكسيون خاطرها معقده شويه. هاك طلعتها ديريكتومون اترافير لو ديفلوبمون ليميتي. هو طلب مني باش نطلع G prime de 0. Montre que G est de classe C1 sur R. On cherche à démontrer que la fonction. On arrive à démontrer la fonction taille de classe C1 sur R. شلون مسيو ما سمعتكش؟ وقتاش G est de classe C1 que G est de classe 1 sur Twitter. de classe C1 sur R. Si seulement si. لازم الساعة G prime de X تكون dérivable sur R هيك ولا؟ ولا بليتو لنا مش G prime G تكون dérivable une seule fois. لازم G نتاعك تكون dérivable. خاطر كلاس سي 1 كان جات كلاس سي 2 نقولوا دو فوا dérivable. G est dérivable sur R. ولازم G prime de X وتكون continue sur R. فهمنا؟ هي ديجا الاف dérivable sur R étoile ولا؟ autrement G نتاعي automatiquement dérivable sur R étoile. Dérivable sur R. Sur R étoile. Hein? Oui.
Ou puisque عندي G' des euros existe, hein? C'est fini. Maintenant, automatiquement, G m'taille dérivable sur R. ما عنديش مشكلة في الزيرو sur R. نفس الحكاية لنا G' de X contenu sur R étoile ولا؟ C'est une fonction G' de X contenu sur R étoile. كيف ولا والبريزونس نتاع G' de 0 اللي هي نجم نسميها باش تكون هو ريالمون باش تعطيني اللي l'existence هذه باش تعطيني que les G' تاعي contenu وقلنا sur R étoile لنا donc automatiquement باش تكون contenu sur R contenu sur R et de fait de classe C1 ou ماهيش de classe C1 de classe 1 donc automatiquement je peux conclure que les G taille automatiquement et les G est de classe C1. L'argent fonction montrer que G est de classe C1 sur R. On va donner l'équation de la tangente delta C de G, la courbe de G dans un repère autonormé de plan au point M 0, 1 demi. Là, je m'attends l'équation de la tangente à partir de quoi? Il y a un G de X, développement limité, voisinage de 0, moi, est égal à n demi moins plus 3 sur 8. 3 sur 8 X moins 3 sur 16 3 sur 16 x au carré plus θ de x au carré. Je prends la partie là, dit mais l'équation de la tangente et l'effet constante ou l'effet x. Donc هذه باش تكون y. Voilà. Donc y نتاعها شنو باش تكون؟ y اللي هي تيجال à quoi? Égale à 1 demi plus 3 sur 8 x. Et il y a quoi? Il y a l'équation de la tangente. Hein? De la tangente. Fait un point. Hein? Au point. M, ça met M, moi, le coordonnée 0, N2. Tout le partie là, dans développement limité, automatiquement, elle désigne l'équation de la tangente. Donc, déjà, l'équation de la tangente. Ça mène à delta, il y a delta, ça mène à y, l'équation de la tangente, il y a delta. La courbe de G dans un repère autonomé au point M0, 0, 1, 2. Préciser la position relative de delta par rapport à la courbe C de G. Là, ça mène à Y. Je نسميها دلتا نسميها دلتا نسميها دلتا كما هو سماها لنا قلنا لنا هذه نسميها دلتا وهذه نسميها دلتا هو ريالمون مش باش نعمل الجي دو اكس موان دلتا باش نشوف البوزيسيون دو لا كورب ها باش نعمل اي بوزيسيون دو لا كورب لنا جي نعمل بيتي بي نعمل جي دو اكس موان دلتا اللي هي مال البارتي اللي اون روج باش تنحى باش تقعد لي في الاخر باش تقعد لي موان 1 sur 16 x au carré x à l'absence x à l'absence قداش x au carré x au carré
اللي هو السيني نتاعها كيف نوع هذا؟ C'est moins 3 sur 16. اي سامحني وان تروا اللي هو السيني نتاعها نيجاتيف. Négatif. معناها كيفاش باش تكون؟ الكور بتاعها باش تكون هكا والدلتا باش تكون هكا ها؟ D'accord. وهذه سي دو جي. معناها شو نقولوا لنا؟ شبيه لا كور؟ لا كور سي دو جي. شبيه الكورب هذه اي؟ وي سيتوي شنو؟ كيفاش بارابور situé Au-dessous. Au-dessous. Au-dessous sous de sa tangente Mhm. de sa tangente de delta. فهمنا توا على développement limité زاد يعطيني position de la courbe par rapport à sa tangente. آخر حاجة قال لي on déduire la convexité de G au voisinage de 0. Au-dessous. الكونفكسيتي لازم نشوف en fait نشوف السيني نتاع جي سكوند de 0 كان بوزيتيف راهو كونفكس ها Mhm. وكان نيجاتيف في البوان 0 راهو كورب غادي في البوان 0 كونكاف. كونكاف. هات نعاود نفكرك عاود ولا جي اعطيني بريم ماشي يلزم ديما نيجاتيف. جي بريم ديما يلزم نيجاتيف. لا مانيش فيها جي بريم حاجتي بجي سكوند انا كاو. داكور. جي بريم جوست باش نشوف بها مونوتونيه ما جي سكوند تشوف بها الكونفكس ولا كونكاف ما عندهاش حتى علاقه ببعضها خاطر يعني نجم نقول لك هيك شوف كونكاف هذه ولا كرواسونت وهذه كونكاف ولا مش كونكاف؟ كونكاف اما دي كرواسونت ما عندهاش علاقه معناها بالسيني نتاع الاف بوزيتيف ولا نيجاتيف. توا اني هات نعاود نفكرك في ديفلوبمون ليميتي في جي دو اكس est égal à 1 demi, hein, plus 3 sur 8 x moins 3 sur 16 x au carré plus θ de x au carré. Donc, الفورمول اللي كتبناها بكري اللي هي جي دو زيرو avec تايلور يونغ plus g prime de z 0 x au carré x sur 1 factoriel plus g second de 0 x carré sur 2 factoriels plus θ de x au carré. غير ما نقعد نعاود نكلكلها معناها لنا ريالمون شنو عندي بالضبط. هذه باش ندورها توا بالفيرا اللي فيها جي سكوند دو اكس كاري حاجتي بها هذه هي بيدا هذه ما هذه او كاري نجم نحطهم قد بعضهم نجم نحط جي سكوند دو 0 x carré sur 2 factoriel معناها sur 2 égale moins 3 sur 16 x au carré x au carré كما عملنا بكري نجم نحي x carré و x carré Oui. نجم نحي منها 2 ومنها 2 يقعد 8 Moins 3 sur 8, oui. est égal à moins 3 sur 8. باش نعمل جي سكوند دو 0 Oui. لأن réellement g seconde de 0 est égal à moins 3 sur 8. Les signes négatif. Et que peut-on dire sur la convexité au point 0? G est convexe ou concave? Convexe. Ah?
concave. Négatif. Positif, convexe. Négatif. Ah, donc concave. Et concave au point Quasiment. au point zéro. معناتها ولينا بريسك خدمنا كل شيء بديفلوبمون ليميتي. شفنا الكونفكسيتي، شفنا الليميت، وشفنا البوزيشن دو لا تانجونت دو لا كور بارابور ا سا هذاك معناها لنا شفنا اليوتيليتي كيفاش نجم نستعمل ديفلوبمون ليميتي في معناها سواء في الكالكول نتاع ليميت ولا باش نشوف التانجونت ولا باش نشوف الكونفكسيتي. فوالا هيك نكونوا كملنا البارتي نيميرو 1 de l'examen اللي هي فيها اكثر étude fonction et développement limité. Voilà.